جی۔ اے سیدیں دے دربار ہن۔ جی۔ ایویں نا سئیں؟ ہاں، سیدیں دے ہن سئیں۔ جی، جی۔ ہاں سئیں، اے کیڑھا قبرستان ہے رب نواز صاحب؟ اے حاجی پور دا قبرستان ہے سئیں، حاجی پور نارو والے سئیں دا۔ جی۔ اے مشہور قبرستان ہے، پراݨا قبرستان ہے سئیں۔ جی۔ بزرگیں کنوں سݨدوں جو حضور دے ݙو صحابی وی اتھائیں انہاں دے قبراں ہن، لیکن لوکیں کوں کوئی سمجھ کائنی، نہ کوئی پتہ ہے لوکیں کوں۔ سنبھال نہیں سڳے۔ سنبھال نہیں سڳے۔ صحابہ کرام کوں۔ جی، بزرگیں کنوں سݨدوں۔ جی، سینہ در سینہ، لیکن او بھل ڳئے نشاندہی۔ حضور دے ݙو صحابی ہن سئیں، او پاک قبرستان ہے سئیں۔ جی۔ بہت پراݨا قبرستان۔ ٻہوں وݙا لمبا۔ لمبا قبرستان ہے نارو والا، مشہور ہے سئیں قبرستان۔ جی، جی۔ حاجی پور نارو والا۔ اے خواجہ نور محمد نارو والا سئیں دے سامݨے دربار ہے۔ اے قبرستان لوکاں کوں آوݨا چاہیدا ہے یا نہیں آوݨا چاہیدا؟ اچھا، اے تاں عبرت حاصل تھیندی ہے۔ اچھا۔ ہاں، بزرگیں دا فرمان ہے تے عبرت، قبرستان ونڄو، عبرت حاصل کرو۔ اے ہݨ بعض لوک آہدن سئیں قبریں تے ونڄݨ نال شرک ہے۔ خدا دا خوف پیدا تھیندے سئیں، قبرستان ونڄو، خدا دا خوف۔ قبرستان دربار ہووے یا او تے قبر ہے نا۔ بندہ عبرت حاصل کریندے۔ جی، آخرت دے بارے۔ کوئی اے شرک تے کائنی نا ایݙے آوݨ؟ نہ، ایندے وچ کیا شرک ہے سئیں؟ شرک ہوندے بھئی اللہ دے علاوہ کہیں ٻئے کوں اللہ منو۔ بالکل، بالکل۔ اے کوئی شرک کائنی ہے۔ ٻئے جیڑھا منے سئیں، او تے پچھے کافر بݨ ویندے بندہ۔ یعنی ایندے وچ بندے کوں آخرت دا۔ ایندے کوئی شرک نہیں، بندہ عبرت حاصل کرݨا، اے کوئی کیا شرک ہے؟ آخرت دی بندے کوں سوچ آندی ہے۔ آخرت بݨدی ہے، فکر آندی ہے۔ اے ہݨ نوجوان نسل ساݙی کوں کیا تھیندا ویندے؟ خدا دا خوف پیدا تھیندے سئیں۔ جی۔ شرک دی کیا ڳالھ ہے؟ جی۔ ہاں۔ اے ہݨ نوجوان نسل قبرستان آوݨ کوں ݙردی ہے۔ ہاں۔ او قبر دا ناں نہ گھنو۔ آوݨا چاہیدا سئیں، انہاں کوں آوݨا چاہیدا ہے۔ خدا دا خوف پیدا تھیندے۔ اچھا۔ بندے کوں عبرت حاصل تھیندی ہے۔ جی، جی۔ ہاں۔ نبی پاک خود وی تشریف گھن ویندے ہن۔ گھن ویندے ہن، حضور پاک قبرستان ویندے ہن۔ جی، جی۔ اپݨے حضرت علی دی والدہ دی قبر تے او لپٹ تے روندے رہ ڳئے۔ سبحان اللہ۔ جی، جی، حضرت فاطمہ بنت اسد۔ تے ہݨ اساں ساریاں کوں قبرستان دے بارے سوچݨا چاہیدا ہے، قبر دے بارے۔ سوچݨا چاہیدا سئیں، مسلمان کوں عبرت حاصل تھیندی ہے۔ جی، آخرت دی تیاری تھیوے۔ بے شک۔ اے ہݨ دنیا داری اچ مصروف ہوں اساں۔ اڄ دا بندہ سئیں دنیا اچ غرق ہے۔ دنیا دی محبت ہے۔ دنیا دی محبت ہے، آخرت دی کوئی فکر کائنی۔ یعنی دنیا دی محبت ختم کرݨ دا ہک طریقہ اے ہے جو قبرستان آؤ۔ بالکل۔ تاکہ ہاں، قبر کوں یاد کرو۔ نیک اعمال کرݨ دی تہاکوں توفیق تھیوے۔ موت کوں یاد کرو، قبر کوں یاد کرو، آخرت بݨدی ہے بندے دی، عبرت حاصل تھیندی ہے۔ جی۔ اے ولی کیویں بݨ ڳئن سئیں؟ درباراں بݨیاں کھڑن۔ اے تاں سئیں انہیں کوں فکر آ، اللہ دا فکر آ، آخرت دی فکر ہے۔ جی۔ انہیں عبادتاں کیتیاں، اللہ دی بندگی کیتی۔ دنیا داری گھٹ کیتی نے۔ رزق کمائے نے لیکن دنیا نال محبت نہ کیتی۔ دل نہ لایا۔ بالکل۔ دنیا نال۔ آخرت نال محبت ہے سی انہیں دی۔ نبی پاک نال محبت کیتی نے۔ نبی نال، اللہ نال انہیں دا عشق ہا۔ اچھا۔ دنیا دی انہیں کوئی محبت کائنا ہئی۔ واہ واہ۔ آخرت دی سوچ ہے انہیں دی۔ جی۔ اللہ تے اللہ دے نبی دا انہیں دے اندر عشق ہا۔ جی، بالکل۔